اشکنوکاں سرپدی بدے۔ مہربانی زاہد صاحب، چہ پجاری بہر ءَ کہ شما پٹ ءُ پولکاری ارزشت ءِ بابت ءَ گپ جاہ، یقیناً 100 درسد ما تپاک کنیں گوں شمئے گپاں، بلے وہدے ہبر کیت ایں لٹریچر ءِ تہا پٹ ءُ پول ءِ ارزشت ءِ، یقیناً بغیر پٹ ءُ پول ءَ یا بغیر پٹ ءُ پول اصل ءَ ترا وتی گوں گوست ءَ ہمگرنچ کنت ایں، ترا گوں وتی گوست ءَ جوڑینیت ایں، تئی گوست ءِ ہر صورتحالے کہ بوتا، تئی سماج ءَ ہما مرحلہ کہ گوازینتگاں، گوں ہما مرحلہاں گوں ترا جوڑینی۔ او ہمے وڑا یقیناً کجام بھی قومے بہ بی، راجے بہ بی، زبانے بہ بی، آہانا یک لٹریچرے be, folk literature, classical literature, پدا ما اتکگاں اے نوکیں لٹریچر ءِ نیمگا۔ نوں فوک لٹریچر مئے چے بوتا یا کلاسیکل لٹریچر مئے کجام بوتا، تو آہانی دیما آرگ ءِ واستہ ضروری بی کہ مردم پٹ ءُ پول ءَ را ارزشت بدن، پٹ ءُ پول ءَ را اہمیت بدن، پٹ ءُ پول ءِ نیمگ ءَ برو۔ ایشی ءِ واستہ اے ضروری ایں کہ اگاں تو چیزانا درگیتک وتی یک شیپے، وتی اصلیں لٹریچر ءَ، چہ فوک ءَ، چہ کلاسیکل لٹریچر ءَ تو درگیت، گڑا تو وتی نوکیں لٹریچر ءَ گورا آئی ءَ ہمگرنچ کنان ءَ۔ ایشی مطلب ایش کہ تو وتی روتگ ءَ، ہما روتگ کہ است اَنت، پرچہ کہ ہر لٹریچرے بہ بی، آ نہ ایوک ءَ وتی چاگرد ءِ عکس ایں، بلکنا آ لٹریچر ءِ، آ چاہے کریئیشن بہ بی، آ چاہے کجام تک ءَ لٹریچر ءِ کار بہ بی، آ ہمگرنچ ایں گوں وتی سوسائٹی ءَ، گوں وتی سوسائٹی ءِ مردم ءَ، گوں وتی سوسائٹی ءِ معاملہ ءُ جیڑہ ءُ جنجال ءَ، گوں وتی سوسائٹی ءِ وشی ءَ، گوں وتی سوسائٹی ءِ گم ءَ، اے سجہیں چیز ہوار بنت۔ تو یقیناً آ تسلسل ءَ تئی ءَ برجاہ داری، پولکاری لٹریچر ءِ توکا۔ و اگاں پولکاری مہ بی، گڑا مردم چو بقول سنگتی ءِ گپ ءَ بے روتگیں درچکے ءِ وڑا بی کہ گواتے ترند ءَ بکشیت تو آ بکپی۔ تو بہرحال لٹریچر ءِ توکا مجموعی حوالہ ءَ دنیا جہان امپورٹنس داں۔ و بلے ایشیں کہ کارانی رہبند دنیا جہان ءَ بدلتگاں۔ ما کمے یقیناً چہ دنیا جہان ءَ پشت آں۔ نوکی ہمیش مئے نیمگ ءَ پراپر پٹ ءُ پول ءِ ہما رہبند ءُ رپک ءُ ہنر ءُ طریقہ کہ است آں، آ نوں رواج گران آں آستہ آستہ۔ روایتی وڑ ءَ مئے پولکاری چہ بندات ءَ گون ایں، گوں ہما مردماں مئے